इनका लेसन शुरू सुन करो लिया या है। औज़ुबिल्लाह पढ़ो। इनका लेसन सुन लिया, अभी इनको पढ़ाने वाला लेसन है। औज़ुबिल्लाह पढ़ो या अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उसको छोड़ दो। उसको छोड़ दो, मैं तुम्हें कह रही हूँ। अब मुझे खेलते हुए नजर ना आना इसके साथ। फोकस करो उसके ऊपर, पढ़ाई के ऊपर। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا ومن ذريتنا ومن من ذري ذريتنا أمة أمة مسلمة مسلم مسلمة لك. وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك. وأرنا وأرنا مناسكنا وتب علينا وأرنا مناسكنا مناسكنا وماسكنا وتب علينا وإنك أنت التواب الرحيم. إنك أنت التواب الرحيم. إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم يا بنيه ويعقوب
يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق لا ومواه ونحن له مسلمون. Wait. قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. إذ قال لبنيه ما تعبدون من يعدي قالوا نعبد إلهك وإله آبائك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إله واحدا ونحن واحدا. واحدا ونحن له مسلمون. تلك تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. Yeah, reset. تلك تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولكم ما كسبتم ولا تسألون ولا عما كان تسألون ولا تسألون تسألون عما كانوا يعملون. يعملون. Okay. Now reset du'as surah. سورة. Yeah. Sir, Surah I Nas. I don't remember all. I know all of the surahs. I just don't know which surahs you gave me because I didn't manage to complete the whole recording. You can't manage the recording. No, I didn't manage to complete the whole recording. Okay, because I started today early your class. Yes. Okay, no problem. Uh, Recite from Surah Nas. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس ملك الناس من إله الناس الجنة والناس, my friend. من الجنة والناس. Surah Al-Falaq. سورة الفلق. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب
ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب يا ريسايد سورة الإخلاص. قل هو الله. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. تبت يدا. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. Now recite سورة النصر إذا جاء. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. سورة الكافرون. سورة الكافرون. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. Sir, I'll tell you the surahs that are left. Surah Ma'un, Surah Kafirun, and Surah Fil. recite now سورة النصر. سورة الكوثر إنا أعطينا. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. Now recite سورة الماعون. سورة الماعون. يا أرأيت الذي. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. يا now recite سورة قريش. قريش. يا لإلاف قريش. إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذين هم عن صلاتهم الذي الذين هم عن الذين نور. صلاتهم recite ساهون. again. أرأيت الذي. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. يا سورة قريش. إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذين هم عن صلاتهم الذي أطعمهم الذي أطعمهم من جوع. الذي وآمنهم الرسول وآمنهم. وآمنهم من خوف. يا now recite سورة الفيل. ألم تر كيف. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل فلم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجين فجعلهم كعصف مأكول. يا now recite سورة العصر والعصر. الأسر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. any other surah. No, just these you taught me. sorry. You taught me just these surahs. تسليس. Just these. Just these. Yes, just okay these. okay just these. okay Yes. okay no problem. So we completed Alhamdulillah. Alhamdulillah. How many surah? Do you know? 9, No. 11. 11. Surah completed. Almost.
From Alam Tara Kaifa till Surah An-Nas, 10 surah, okay? And add one surah more, Surah Al-Asr. So these are how many surah? 11. Got it? Yes. So now we are going to start the new one surah. Surah name is Suratul Humaza. What is it? سورة الهمزة Makkiyah. مكية. Recite. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. ويل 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 لكل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. الذي جمع مالا وأعدده. يحسب أن ماله أخلده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. This one. كلا. كلا كلا لا ينبذن لا ينبذن في الحطمة. في الحطمة. وما أدراك ما الحطمة. قال وما لا أدراك. لا ينبذن. وما أدراك. قال لا Where are you going, my و- friend? وما أدراك ما الحوت. क्या पढ़ रहे حطمة. हो यार? सही حطمة. तरीके से ध्यान। وما الحطمة. أدراك ما الحطمة. وما أدراك هما not ما الحطمة. وما ما ما الحطمة. الحطمة. نار الله ما الموقدة. نار الله الموقدة. نار الله الموقدة. نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. التي آه، التي تطلق على الأفئدة. إنها عليهم مؤصدة. إنها إنها عليهم مؤصدة. في عمد ممددة. في أمد ممددة. Okay. Practice on it, okay? This is your new lesson for memorizing surah. Okay, my friend? सर जी आप जी. रिक्वेस्ट करी थी सर, कल जल्दी क्लास ले सकते हैं आप सुबह के टाइम पे? सुबह की टाइम क्यों लेना? वो आपका मसला नहीं है, वो मम्मा का है. चुप कर। सुननी पड़ गई ना. अच्छा, किस टाइम पे? सर तकरीबन यू आप कह लें 12 बजे तक। आपके दिन मतलब यूके के 12 होंगे, आपके 4 बज रहे हैं कि 5? 4 या 5. आपके 4 होंगे या 5 होंगे यूके के अगर 12? यूके, 1 मिनट में बताता हूँ. कितने घंटे का डिफरेंस है अभी? 1 मिनट, 1 मिनट मैं बता रहा हूँ आपको. हमारे होंगे 4 4 घंटे के. ठीक है। 4 बजे ठीक है हाँ जी इंशाल्लाह. जी, मेरी 4 घंटे का डिफरेंस है। मेरी क्लास है 3:30 से 4 बजे ऑस्ट्रेलिया की है. उसके बाद वो कभी मैं अच्छा, लेट भी स्टार्ट करता हूँ, कभी है ना वो 5-10 मिनट लेट स्टार्ट करता हूँ. तो 5-10 मिनट आगे पीछे हो ठीक हो सकता गया। है. लेकिन इंशाल्लाह 4 PM या मेरे अच्छा आपके 12 PM या 12:10 इस तरह ले लूंगा. ठीक है. ठीक है, ठीक है, पाँच कोई दस इशू मिनट नहीं है। आगे पीछे होंगे बस वो वो ये है मैसेज कि का. सर कल मेरी एक अपॉइंटमेंट है। अच्छा अच्छा.
कोई कोई इशू नहीं सर, 5-10 मिनट आगे पीछे हो जाए कोई मसला नहीं। अल्लाह आसानी वाला मामला फरमाए, आपकी अपॉइंटमेंट ठीक है, है सर, कल आपको 12 बजे कामयाबी दे। मैं वेट करूंगा। जी जी जी। अगर मैं भूल भी जाऊं चलिए। फिर भी एक रिमाइंडर वगैरह करवा दीजिएगा। मैं वैसे याद रखूंगा, 4 बजे मैं वैसे क्लास ऑस्ट्रेलिया के बाद ही ले लूंगा इंशाल्लाह। ठीक है, इजाजत। हेलो। हेलो याह्या, आर यू देयर? याह्या। हेलो। हेलो सर। जी जी। हाँ जी, आवाज आ रही? जी जी, फिर क्लास फिनिश? आवाज आ रही है सर? जी जी, आ रही आ रही आ रही है। ठीक है सर। ठीक है, इंशाल्लाह कल 12 या 12:10 पे। मैं आपको 11 बजे रिमाइंडर छोड़ दूंगी। जरूर जरूर जरूर। ठीक है जी। चलिए ठीक है सर, ओके, अल्लाह ओके हाफिज। सर, ओके अल्लाह जी, ओके, अल्लाह अल्लाह हाफिज। हाफिज। अल्लाह हाफिज। अल्लाह हाफिज। अल्लाह हाफिज।